سلامات انكوعنا معدي تعنا channel بسلام مزاهم لما عنتي بزعوات انسي تتحيزو زغارة اللي حتوتاتية ببحادك ملس موزحتي خن بزحاتت كناني مسرت بزعوات انسي ملكتات انسي ovulation periodin كالوت حتوتاتن بزرزر كنريعنا مالتيو سلازي عمنا لهم فيديونا ابتي حتوتات كن استوسنة بتدقاقامي نستلعالو حتوتاتية كملس بزعوات انسي زي تملسلكن حتوتات زجأنقاكن نجر انتهاليو ابزنا يلوم فيديو نملسو يكخون كسع موداتا زي فيديو دما حبير كاني تنحا كل جزي كتفلتو زقباعكن نجر دما كلن دك انستيو استفالي نايت انسي هيدات ويكا نايت انسي صاني حيت كم زلوانن استفالي ملكتات كرعيلن كم زخلن مفلات قدن كدليكن يو قدمي نابزوم محتوتات مئتاونا قنت انسي خمي يفتر زبل نرى انسي زفتر ناود تبعتاي زرقي ويكاسبر مسنا قوالانستيتي انقاحو كرقو كرلأيو انقاحو خمي يلقى نزبل دما ابناي ورحاو تقيا عودت اوفاري انقاحو يلققيو ازو انقاحو ناي ملقاق بروسس دما ovulation يبهال ovulation معازي كايد نزبل دما مبزحتا اندق انستيو period كاوزرايلو جزي جميرو دحر 14 ويكا 15 معلتات يكايد مالتيو دحر ovulation مكيادو إذا قوالن ستيتي مسود ركب جيران تنيرا إذن قاحو مس سبرم يرخبمو تنسي فتر الله مالتيو إذا مالت علت حدا ندحر ورحاو تقياري تنيرا ovulationa علت 14 كايد الله مالتي سلازي كعلت 14 كساب 10 نس حموشة معلت سلز أن ovulation حموشة شوعت كم سو سلز فلالة بحموشة معلت ندحر حزنايو أبزن حموشة معلتات ركب ندحر جيرا تنسي فتر له مالتيو بقليلو نمردع تنس خمي فتر نزبل ovulation يكايد sperm انقاحون يرخو fertilization يكايد implantation يكايد إذا مالت عم هتأنت تنسي متكال مالتيو كاو تنسي تتخيلو تنسي تفتر الله مالتيو أونا ovulation ساعات راح ديو تنسي زفتر نزبل حتى دما كل جزء أونا ovulation جزء راح يخون تنسي زفتر حدا جزي سبرم أبناي دك أنستيو ما هتأناتيو نمعلتات بهوات يتأنحيو كسع حموشتا معلتات زاكل بهوات يتأنحيو مالتيو إذا مالت وعلى قدم ovulation جزي ركفت يمكن انت نيركن تنسخ في التاريخ غليو نزي إدما تتخكلنيات انسيز في التارلو معلتين مقما تخبد مغنياتو اتاركب زفت امكن على معلتون تنسي تفتر الله معلت تكون زي اي تخلن مالتيو معاز يوم كتنسي ملكتات زجمرو انتيلنا دما نايت انسي ملكتات اب كلن دق انستيو يفلاليو او حدا دق انستيو نزوم ملكتات قلطيفن كريعه ወይ كازراعين انتخون حدا دق انستيو دما نبزحات سومونات منم ملكت كيرايا زصنحلوا مالتيو ካብቶም ملكتات انسي نمزرزر زاكل دما period مقراي ናይ ጡቅ አንዛ ወይ ከዓ ምውጣር ምንም ከይሰራሕካ ድኻም ክስምዓካ ከሎ vomit ሽንት መዋድን ሽንት ቤት መመለላስ ከብዲ ቁርፀት ከብዲ መንፋሕ ናይ appetite ለውጢ ብጣዕሚ ምግብ ክጸልኦ ምግባር ወይ ከዓ ብጣዕሚ ምግብ ክበልዕልካ ከሎ ናይ ሙድ ምቅያር እንተኾይኑ ግን ካብቶም ምልክታት ሓደ እንተሪእኽን ጥኑሳት ማለት ይኽን ኣይኮነን نعمنت بسترس بجنكات بهرمون مكيار بحمامن بخودة سبنتن من اللوات أو ناي بريد مزنقع تتعنو اللوميو سلازيت أنسات مخانكن نمرققات قديتا مرمرا كرليكن يو مالتيو بريد اندحر دونجيو خط أنيسنا مالت ديو نزبل حتو دما كم تقدم إلاز قلت كوا بريد اندحر دي مزا اتواننا ملكت نايت انسكوان تخونا قندما ببزحات مخنياتات بريد كتأفق ويكاك زنقع يخقليو نابنت بجنقات بتعم حيال جنقاتن سترسن دحر هاليكن دقاسكن دحر ززابع خوينو كبدت سونت مقيار بتعم كبدت سونت دحر قنيسكن ويكا بتعم كبدت سونت دحر قنيسكن ويكا انت وسيكن ويكا هرمون ناي مقيار حمام زيوم مخنياتات زيوم بريدكن كزنقع يقورو يوم مالتيو سلازي بريدكن دحر زنقعكن امو دما ركب فصيمكن انت نيركن جن نايت انس مرمرا انت تقبر عيوز حيش كما يوم دكتورات اتنايت انسي نوحات زفلطوو زبل حتو خاني ازو قدايت انسي كندي كم زقبرة مفلات ذكر آخرن لكع خمت زي خلن قداي انتخون مبزحت يوم دكتورات نقطرو خلنا ويكاخو نقطرو خلوغن كابتان مجرش عقزي بريد زمتت الله ناي مجمرتا معلتي زقطر LMP ناتبحال دما يتوع
እዚ ማለት ዶክተራት እታ ትክክለኛ እንቋቑሖን ስፐርምን ዝተረኸቡላ መዓልቲ ኣይኮኑን ዝቆጥሩ ዘለዉ ምክንያቱ እዚ ምፍላጥ ከቢድ እውን ስለ ዝኾነ መብዛሕትኡ ግዜ ድሕሪ ፔሪድ ምምጽኡ 2 ሰሙን እዩ ኦቪሌሽን ዝካየድ እዚ ግን ኣብ ኩለን ደቂ ኣንስትዮ ማዕረ ክኸውን ኣይኽእልን ንዚኡ ድማ ኣብ ብዙሓት ዝለዓል ሕቶ ኣነ ርክብ ዝፈጽም ኩሉ መዓልቲ ካልእ ኣብ ሕክምና ዝነገሩኒ ናይ ጥንሲ ሰሙናት ካልእ ኢለን ዝነግራና ማለት እዩ ናብቶም ካባኽን ካብ ተኸታተልቲ ብበዝሒ ዝተለዓሉ ሕቶታት ክንሰግር ከለና ድማ ኣነ ርክብ ዝገበር ኩሉ መዓልቲ ካልእ ኣብ ሕክምና ከይደ ክምርመር ከለኹ ግን ናይ ብዙሓት ሰሙናት ጥንስቲ ምዃነ እዮም ነጊሮምኒ ከመይሉ ከምኡ ክኸውን ይኽእል ዝብል እዩ እዚ ዝፍጠር ንምንታይ እዩ ኣብ ሕክምና ናይ ጥንሲ ሰሙናት ዝቁጸሩ ንመወዳእታ ግዜ ወርሓዊ ጽግያ ወይ ከዓ ፐሬድ ዝረኣኽናሉ ግዜ እዩ እምበር እታ እንቋቑሖን ስፐርምን ዝተረኸቡላ መዓልቲ ኣይኮነትን ንኣብነት ሓንቲ ጓል ኣንስተይቲ ጥሪ 1 ድሕሪ ፐሬዳ ዝጅምረሉ መዓልቲ ኮይኑ ድሕሪ 15 መዓልቲ ድማ ኦቪሌሽን ዝረኣየትሉ ክኸውን ይሎ ማለት እዩ ኣብ ሕክምና ኸይዳ እዚ ጥንሲ ክቁጸር ከሎ ግን ካብ ጥሪ 1 እዮም ምቁጻር ዝጅምሩ ካብቲ ትክክለኛ ጥንሲ ዝተፈጠረሉ ይኾነን ስለዚ በዚ ኣቆጻጽራ እዚ ፈርቲላይዜሽን ዝተካየደሉ ድሕሪ 15 መዓልቲ እንትኸውን ብናይ ሕክምና ኣቆጻጽራ ምክንያት ግን 2 ሰሙን ወሲኾም ይቆጥርዎ ኣለዎ ማለት እዩ ካልእ እውን ኦቪሌሽን ልክዕ ድሕሪ 15 መዓልቲ ዘይክካየድ ይኽእል እዩ ስለዚ ስሩዕ ፐሬድ ንዘይብለን ደቂ ኣንስትዮ ድማ እዚ ኦቪሌሽን ክነውሕን ክሓፅርን ይገብሮ ማለት እዩ ድሕሪ ናይ ኣልትራሳውንድ ምርመራ ግን ትክክለኛ ናይ ጥንሲ ሰሙናት ንምፍላጥ ይሕግዝ እዩ ካልእ ሕቶ ድማ ፔሬደይ ዘንጊዕንስ ጠኒሰ ይኸውን ዝብል ሕቶ እዩ ወርሓዊ ጽግያ ክዝንግዕ ክጠፍእ ከሎ ሓደ ናይ ጥንሲ ምልክት እንትኸውን ግን ርግጸኛ ምዃን ኣይከኣልን እዩ ጥኑሳት ምዃንክን ንምፍላጥ ግዴታ ምርመራ ምግባር ከድልየክን እዩ ተመርሚርክን ፖዚቲቭ እንድሕር ኮይኑ ብድሕሪኡ ዝግበር ናይ ጥኑሳት ምልክትታልን ናይ ጥንሲ ክትትልን ከድልየክን እዩ እንድሕር ትውጽኢት ኔጌቲቭ ኮይኑ ወይ ከዓ ጥኑሳት እንተዘይኮንክን ግን ፐሬድክን እውን እንተዘይመጽዩ ድሕሪ ንእሽተይ መዓልትታት እቲ ናይ ጥንሲ ምርመራ ክደግሞ ይግባእ ምክንያቱ ሓደ ግዜ እዚ ናይ ጥንሲ ምርመራ ወይ ከዓ ፒኤስጂ ናብ ካልእ ቪድዮ ሰራሕወሎ ቀልጢፉ ዘይክረአ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ንእሽተይ ቅኒልክን ትምርመራ እንተትደግሞ ይምከር ጥኑሳት ምዃንና ምስ ፈለጥናኸ ክንጥንቀቐሎም ዘለና ምልክታት ወይ ከዓ ሕማቃት ምልክታት እንታይ እዮም ዝብል ሕቶ እውን እዩ እንድሕር ዞም ቀጺለ ዝገልጾም ምልክታት ርኢኽን ቀልጢፍክን ናብ ሕክምና እንተትኸዳ ይግባእ እቲ ናይ መጀመርያ ብዙሕ ደም እንተፈሲስክን ብጣዕሚ ከቢድ ናይ ከብዲ ሕማም እንድሕር ሃሊክን ፌንት ምግባር ወይ ከዓ ብጣዕሚ ርእስኽን ዝዘረክን እንተኾይኑ ሓያል ርእሲ ሕማም ካልኦትን ምልክታት ምስትርያ ግዜ ከይወሰድክን ናብ ሕክምና ብምኻድ ምርመራ ክትገብራ ይግባእ ካልእ ከምቲ ልዕሊና ዝገለጽናዮ ርክብ ዝፈጸምነሉ መዓልትን ናይ ጥንሲ ሰሙናትን ዝፍጠር ናይ ሰሙናት ኣፈላላይ ዝብል እዩ ናይ ጥንሲ ዕድመ ዝቁጸር ካብታ ንመወዳእታ ግዜ ወርሓዊ ጽግያ ዝረኣኽናላ መዓልቲ እምበር እታ ርክብ ዝፈጸልኩናላ ወይ ድማ እንቋቑሖን ስፐርምን ዝተራኸቡላ ናይ ፈርቲላይዜሽን መዓልቲ ይኾነን ንዚኡ ድማ ብዶክተር ዝነገረክን ናይ ጥንሲ ሰሙናት ካብቲ ርክብ ዝፈጸምክናሉ ግዜ ክውስኽ ዝኽእል ግን ናይ ኣልትራሳውንድ ምርመራን ናይ ወርሓዊ ጽግያ ዑደትክንን ቼክ ተገይሩ ነዚ ናይ ጥንሲ ትክክለኛ ዕድመ ንምፍላጥ ይሕግዝ እዩ ጥንሲ ብዙሕ ዘደናግርን ኮንፊዝ ዝገብርን ነገር እዩ ምክንያቱ ናይ ኩልና ደቂ ኣንስትዮ ሰብነትና ናይ ወርሓዊ ጽግያ ዑደትና ኦቪሌሽን ግዜና ኩሉ ዝፈላለ ስለ ዝኾነ እዚ ናይ ጥንሲ ኣቆጻጽራ እውን ዝተፈላለየ እዩ ስለዚ ኣብዚ ቪድዮ ከም ዝረኣናዮ ዘንግዐ ወይ ዝጠፍአ ወርሓዊ ጽግያ ኩሉ ግዜ ጥንሲ ማለት ከም ዘይኮነ ናይ ጥንሲ ምልክታት ኣብ ኩለን ደቂ ኣንስትዮ ዝፈላለ ከም ዝኾነ ርክብ ዝፈጸምናሉ መዓልቲ ኩሉ ግዜ ጥንሲ ዝፍጠረላ መዓልቲ ክትከውን ከም ዘይትኽእልን ዝብሉ ርኢና ኢና እንድሕር ካብቲ ዘልዕልናይ ሕቶታት ወጻኢ ክትሓትኦ ትደልያ እንተሃልዩ ኣብ ኮመንት ጽሓፋለይ ብግሊ ክትመኻራ ወይ ከዓ ምኽሪ እንድሕር ትደልያ ድማ ኣብቲ ኮመንት ጽሓፋለይ ኮንታክት ገረክንየ ማለት እዩ እዚ ቪድዮ ሓጋዚ ከም ዝነበረ ተስፋ ይገብር ናብ ብዙሓት ክባጻሕ ድማ ላይክ ሼር ሳብስክራይብ ዘይገበርኩም ድማ ሳብስክራይብ ገበርዎ ቀጣሊ ብኻልእ ጠቃሚ ቪድዮ ክሳብ ንራኸ ሰላም